پوسٽ تي مهلا نه ٿي ڪري پرش ئي هجڻ کپي. ڪلهه جي ڇا سماج ۾ اڃا اهو آهي؟ بلڪل مانسڪتا ته اهڙي آهي ليڪن پاڻ ائين چونداسين ڪي ڏسو ليڊيز خود ئي هن جي ذميدار آهن. اگر توهان کي اڳيان وڌڻو آهي ته پنهنجو آتم وشواس ته ڏيکارڻو ئي آهي ۽ اها ڳالهه صحيح آهي ڪي اسان جي اندر ڏاڍي شڪتي آهي. مان اهو مڃيندي آهيان ڪي هڪ ليڊي جيڪا ماء ٿي ٺهي ڪيترا پين سهي ڪري ماء ٺهندي آهي ته جنهن ۾ ايتري شڪتي آهي ڪي هو پين سهي ٿي سگهي ته اها ڪيتري شڪتيشالي آهي بس صرف ۽ صرف ان کي اهو پهچانڻ جي ضرورت آهي ڪي مان ايتري سڪشم آهيان ڪي مان ڪيئن ڪم ڪري ٿي سگهان. اگر پرش اسان کي نٿا اڳيان وڌڻ ڏيڻ چاهين ته پهرين توهان ان جي اهم ۽ هنن جو ايگو جيڪو ايندو آهي هن تي ڳالهايو ۽ هنن کان گهر ۾ ڍنگ سان ڊسڪس ڪيو ته توهان کي اڳيان وڌڻ جو موقعو ملندو. گهڻي پرش اهڙا ٿيندا آهن شهري کيتر ۾ ته اسان ڏسندا آهيون هاڻي مانسڪتا بدلي آهي ڪي گهڻي جينٽس پنهنجي گهر ۾ ليڊيز کي اڳيان وڌائيندا آهن صرف اها سمسيا آهي گراميڻ ايرياز ۾ ته اسان کي رورل ايرياز ۾ جيڪو آهي وڌيڪ ڪم ڪرڻ جي ضرورت آهي ۽ هن لاء اسان کي ڇا ڪرڻ کپجي جيڪي سرڪار گهڻي اسان کي سپورٽ سسٽم ڏيندا آهن گهڻي اسان کي اسڪيمس آهن جيئن بيٽي بچائو بيٽي پڙهائو آهي ڀروڻ هتيا جي معاملي ۾ به گهڻي ئي ڊسيزنس ورتا آهن ته هتي اسان کي انهن کي جاگروڪ ڪرڻو آهي ۽ جيڪي ٻار هتي پڙهن ٿا انهن کي پرسنل ڪائونسلنگ ڪرائڻي آهي ۽ ڏسون ٿا اسان انٽرپرينيور ڪيتري ليڊيز ٿين ٿيون پاڻ مون کي ائين لڳندو آهي گراميڻ جي جيڪي کيتر جي جيڪي مهلائون ٿينديون آهن اهي وڌيڪ محنتي ٿينديون آهن. گهر به اڳيان اچڻ چاهينديون آهن، ڪرڻ چاهينديون آهن، گهر ۾ ويهي ڪري هو ڏسو نه ڪيترا ڪم ڪري رهيون آهن. پر اسان هڪ ڳالهه ٻي به ڏسون ٿا ڪي جيڪي ساماجڪ برايون آهن اهي به اڄ مهيلا جي لاء ڏاڍيون خطرناڪ آهن. جيئن اسان ڏسون دهيج پرٿا آهي، ڀروڻ هتيا جيئن چيو ته سرلا جي ٻڌايو انهن جي لاء اسان ڪيئن اڳيان مهيلا وڌي ڇو ته اڄ به شادي ڪري ڇوڪري وڃي ٿي گهر ۾ ته دهيج ته هڪ پرابلم آهي ڀلي اهو هڪ ڏيکاوي جي روپ ۾ اڄ ڏنو وڃي پر ان جي ڪري پيء کي، ڀاء کي يا جيڪي گهر وارن کي انهن کي ڏاڍي تڪليف ٿئي ٿي ۽ اگر مهيلا